ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2011، كەچۈرۈڭلار، 2020-يىل 11-ئاينىڭ 24-كۈنى. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز تۈنۈگۈنكى، مەسىلەن، جو بايدېن ھازىر ھۆكۈمەت كابىنېتىنى تەشكىللىدى دېگەن ماۋزۇغا مۇناسىۋەتلىك لېكسىيەلەر بىلەن سىلەرنى تونۇشتۇرىمىز، ۋەتەنداشلىرىم. بىرىنچى ماۋزۇ مۇنداق. جو بايدېن دۆلەت ئىشلار كاتىپى، دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى قاتارلىق مۇھىم دىپلوماتىيە ۋە دۆلەت بىخەتەرلىكى ئەمەللىرىگە تەيىنلىگەن ئەمەلدارلارنىڭ ئىسىملىكىنى ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 24-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكىغا پىرېزىدېنت بولۇپ سايلانغان جو بايدېن ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 11-ئاينىڭ 23-كۈنى تەيىنلىگەن مۇھىم دىپلوماتلار ۋە دۆلەت بىخەتەرلىكى ئەمەلدارلىرىنىڭ ئىسىملىكىنى ئېلان قىلدى. جۈملىدىن، ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپلىقىغا تەيىنلەندى. مايوركاس دۆلەت بىخەتەرلىكى مىنىستىرلىكى مىنىستىرى بولۇپ تەيىنلەندى. شۇنداقلا ئاۋرېل خەينس تۇنجى ئايال كىشى دۆلەت ئىستىخبارات باش تەپتىشلىكىگە تەيىنلەندى. خۇددى بۇنىڭدىن بۇرۇن مەتبۇئاتلار خەۋەر قىلغاندەك ئوخشاشلا، جو بايدېن ئانتونى بلىنكېننى دۆلەت ئىشلار كاتىپلىقىغا تەيىنلىدى. بلىنكېن بىلەن جو بايدېن ئۇزۇن مۇددەت بىرلىكتە ئىشلىگەن. بۇ يىل چوڭ سايلامدا ئانتونى بلىنكېن جو بايدېننىڭ دىپلوماتىيە مەسلىھەتچىلىكىنى ئۈستىگە ئالغان ھەمدە بۇرۇن ئوباما ھاكىمىيەت يۈرگۈزگەندە، سابىق پىرېزىدېنت ئوباما ھاكىمىيەت يۈرگۈزگەندە، مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپلىق ۋە ئوبامانىڭ مۇئاۋىن دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىلىكى ۋەزىپىلىرىنى ئۆتىگەن. جو بايدېننىڭ بىرىنچى نۆۋەتلىك مۇئاۋىن پىرېزىدېنتلىق مەزگىلىدە ئانتونى بلىنكېن جو بايدېننىڭ دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى بولغان. مۇئاۋىن پىرېزىدېنت، شۇ ۋاقىتتىكى مۇئاۋىن پىرېزىدېنت جو بايدېننىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى بولغان. كۇبادا تۇغۇلغان مايوركاس دۆلەت ئامانلىقى مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى بولغان. ئۇ دۆلەت ئامانلىقى مىنىستىرلىكىنىڭ لاتىن تىللىق مىنىستىرى بولۇپ قالىدۇ. دۆلەت ئىستىخبارات باش تەپتىشلىكىگە تەيىنلەنگەن ئاۋرېل خەينس مەركىزىي ئاخبارات ئىدارىسىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى ۋە مۇئاۋىن دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى بولۇپ تەيىنلەندى. بۇ ئەمەلگە تەيىنلەش كېڭەش پالاتاسىنىڭ تەستىقلىشىغا ئېرىشىدىغانلا بولسا، خەينس ئامېرىكا ئىستىخبارات ئورگانلىرىنىڭ تۇنجى ئايال باشلىقى بولۇپ قالىدۇ. جو بايدېن ھەپتىنىڭ بىرىنچى كۈنى جاك سالىۋىننى ئاقساراي دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىلىكىگە تەيىنلىدى. 1976-يىلى تۇغۇلغان جەك سالىۋىن سابىق پىرېزىدېنت ئوبامانىڭ مۇئاۋىن ياردەمچىسى ۋە مۇئاۋىن پىرېزىدېنت جو بايدېنغا دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى بولغان ئىدى. سابىق دۆلەت ئىشلار كاتىپى جون كېررى كىلىمات ئەلچىلىكىگە ۋە دۆلەت بىخەتەرلىكى كومىتېتىنىڭ ئەزالىقىغا تەيىنلەندى. ئوخشاشلا جو بايدېن نوپۇزلۇق كەسپىي دىپلومات توماس گرىنفېلدنى ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق ئەلچىلىكىگە تەيىنلىدى. بۇ ئەمەلدارلارنى تەيىنلەش جو بايدېننىڭ كۆپ مەنبەلىك ھۆكۈمەت كابىنېتى تەشكىللىگەنلىكىنى، ئاممىۋى سىياسەتنى پۇختا بىلىدىغان ۋە ھۆكۈمەت خىزمىتىدە باي تەجرىبىلەرگە ئىگە مۇتەخەسسىسلەردىن ھۆكۈمەت كابىنېتى تەشكىللىگەنلىكىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى.